السلام عليكم البنات، السلام عليكم الغزالات، كي دايرين؟ لاباس عليكم؟ بخير؟ نتمنى يا رب ان شاء الله تكونوا بخير. Bonjour tout le monde, salut, j'espère que vous allez bien, Inch'Allah. Aujourd'hui, on va faire des mini pastillas aux poissons qui sont délicieux. اليوم ان شاء الله البنات غنديروا جميع بستيلا، دي ميني بستيلا تيجيو رائعين جدا بالحوت وبالشعريه الصينيه. بقاو تفرجوا حتى الفيديو حتى الاخير وتشوفوا ان شاء الله المقادير. Restez à regarder la vidéo jusqu'à la fin, comme ça vous allez comprendre toutes les étapes. Et bismillah نبداو. بسم الله نبداو البنات لهاد الوصفه لي ميني بستيلا ou un pastilla entier. On aura besoin de calamar. Calamar, vous prenez par rapport à la quantité que vous allez faire. Les poissons blancs, les crevettes, le vermicelle, persil, poivron rouge, poivron vert, poivron rouge, poivron vert, gingembre, 2 oignons, un citron, champignons concentrés et champignons noirs et les épices. Coriandre haché, curcuma, cumin, poivron fort haché, gingembre, بابريكا. ما نسيتو لهاد الوصفه ان شاء الله غنبغيو ليها الكالامار والحوت الابيض، لي كروفيت، الشعريه الصينيه، الشامبينيون حامض، بصله، فلفله الخضراء، الفلفله الحمراء، القزبر والشامبينيون كحلي، الكمون، القزبر اليابس، التحميره، الفلفله الحاره. عوضا لا جو ميتها لا بلاس دو الهريسه، كوم جي با الهريسه فالور جي بري لو لي poivrons, piment fort et gingembre et ail, et je rajouterai la sauce tomate concentrée et les poissons. فايدة بريك الورق ديال البستيله، الورق ديال البستيله ديال هنا كي دايرين هكذا. غنكب عليه الماء طايب. لا جو ميتر دو لو، ما نزيد غير الماء ديال الروبيني وصافي باش تفك لي هذاك الشعريه. لا جو ميتر دو كوتي. مي غنكب هذاك الفلفل. لا جي بريكو لا موتي بوافرون روج موتي بوافرون فير. نهزيت غير نص واخا الا ما بغيتيش ما ديروهاش. سي vous avez pas envie de mettre des poivrons rouges et poivrons verts, vous le mettez pas, c'est pas obligé. انا تعجبوني، moi j'aime bien l'odeur de poivron vert et rouge. غادي نقطعهم طرفين صغار. هذا المورسو ديال الجونجومبر غندهزو حتى هو، غنطحنو مع البصله. درتهم مرصويات كبارين باش واخا تهرسوا غيبقاو فيهم شويه. لا جي في دي غرون مورسو comme ça, même si ça casse, ça reste un petit peu, sinon il va devenir comme des petites miettes. Et moi je vais mettre une cuillère à soupe de concentré de tomate. هنا غادي ندير معلقه كبيره ديال العجين ديال المعطيشه، حكيتها نص، يعني بصله واحده، بصله ثانيه غنخليها للاخير. Là je vais prendre un oignon et l'autre oignon je le laisse pour la fin. Je vais rajouter 2 têtes d'ail. غادي نزيد 2 ديال الرؤوس ديال الثومه، غادي ندير نص منها، ما غاديش نديرها كامله. وغنخلط كلشي هادشي. هنا غادي نهز غير شويه هذاك الحامض، هذاك القشر الحامض اللي قطعته طرافين صغار. لا جو برون جوست un petit peu de la peau de citron que j'avais coupé en petits morceaux, et le reste je laisse à la fin. Là je vais rajouter, غادي نزيد الملح، là je rajoute زيت الزيتون، l'huile d'olive un petit peu, et je rajoute l'huile normale. غادي نزيد الزيت العاديه. Je vais mettre ici la marinade
كم سا جو برون ان تي بو. غادي نديرها هنا هاد الترمونه باش نهز شويه شويه. الا لاحظتوا باقي ما درتش القزبر، ما غاديش نديرو دابا القزبر، نديرو في الاخر. هنايا درت لا ماريناد ديالي كامله. بغيت غير نشكر البنات اللي تيخليو لي التعليقات ديالهم، تتشجعني بزاف بزاف بزاف. التعليقات ديالكم ça m'encourage beaucoup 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 vos commentaires, ça fait trop plaisir quand je lis vos commentaires. Désolée, je réponds pas tout de suite mais je lis toujours vos commentaires. سمحوا لي البنات ما تنضدش في الحين، ولكن تنقرا كلشي التعليقات اللي تصيفطوهم ليا وتنشكركم بزاف. شكرا لكم. هنايا صافي درت ليها لا ماريناد الهادي. غادي ندير حتى لي كالامار ديالي، ندير لهم نفس الشيء. غادي نهز هذيك شويه ديال لا ماريناد. Je ferai la même chose avec les calamars. Je prends un peu de marinade comme ça et je mélange. غنخلط كلشي فيهم كما قلت لكم. الا بغيتو تخليوه يباتو خليوه يباتو، ما كاين حتى شي مشكل. نسيت شي حاجه، j'ai oublié le citron. c'est-à-dire je vais le rajouter à la fin. معليش نسيت الحامض. C'est beau, ils ont bien trempé les champignons noirs. Là, je vais les laver encore une fois et je vais les couper en petits morceaux. هنايا شوفوا راه في قدام لي شامبينيون نوار ديالنا. غنغسلهم عاوتاني وغنقطعهم حتى هما طرافين صغارين. جو vais couper. يا صافي لقيت سي بو. لا elle est bien trempée les vaisselle. غادي في المشحون. يا صافي هذاك الفلفله طابط. لا هنايا حطيت معاه الوراق ديال اوراق الغار. هاد الاوراق هذه اللي حطيتهم اجي من لي فايد الغار. مشات ليا الفرنساويه عاوتاني. البنات راه شويه الفرنساويه ضعيفه. لو فرونسي سي ان بو فاتيغي. صافي غنقلي كلشي هادشي، غنقلي ان شاء الله وانتم ان شاء الله غتشوفوا الطريقه. هنايا غنحطهم في نفس، غنردهم في نفس الطاوه اللي فين قليتهم. كنحاول ندير غير بشويه بشويه باش ما نهرسهمش. نورمالمون تقدروا فيه ديروا فيه حتى السوجا، انا ما تعجبنيش. vous pouvez rajouter aussi le soja. moi j'aime pas le soja, alors j'ai pas mis de soja, de sauce de soja. ما تعجبنيش. j'aime pas. غادي نحط هذاك لي شامبينيون. لا جو نحط لي شامبينيون. خلينا شويه وصافي. صافي راه بدات تطيح. ولا ليسي جوست revenir un petit peu. صافي هنايا سي بون. نحط هذاك لي كروفيت. صافي دابا غنخلط كلشي جميع لي كروفيت. هنايا هما ديجا طايبين. لي كروفيت ديسي سون ديجا كويت. ما غاديش نخلط هذاك الحوت كامل، غنخلي شويه وغنحاول ما نديرش داك الزيت. Là, je vais laisser un peu de poisson de côté et je vais essayer de ne pas mettre de l'huile qui est restée dans le bol. Vous voyez? Je vais faire tout doucement, comme ça il n'y a pas d'huile qui part avec. Voilà. Et je laisse tous ces poissons. غادي نخلي هاد الحوت غنخليه على جنب. غادي نزيد les champignons ديالي. Après je vais tout mélanger.
التحميره. j'ai pris un petit peu précaire. غندوبهم فوالا. je vais les fondre et après je rajoute un peu d'huile. غادي نزيد شويه ديال الزيت. là je vais rajouter un peu d'huile. غندخلهم الفران على 200 درجة. Là je vais le mettre au four sur 200 degrés pendant 20 minutes à 30 minutes. Une fois c'est doré, vous sortez le four. Après vous décorez comme vous voulez. ما تخرجوهم خليهم في الفران ما بين 20 دقيقة حتى 30 دقيقة، غير تحمروا صافي خرجوهم صافي، حيت كلشي طايب. Et tout est cuit, juste la pâte qui va prendre la couleur, c'est tout. Là j'ai mis un peu de fromage et après ça reste votre décor. Là j'ai mis juste un peu de fromage râpé en haut et les autres je les ai laissés naturels. Et ça fait. هنايا صافي طابو البنات، غادي ندوز للديكور. Là c'est bouillon cuit. Je vais passer au décor. La décoration. Après les décorations ça reste selon votre choix. الديكور البنات غيبقى على حسب الاختيار ديالكم. Des kissettes. Là j'ai pris des kissettes là. Et je vais le mettre à l'intérieur. Ça fait plus joli. نيتو حتى واحد المنظر زين. كيفاش تيجيو البنات، تيجيو رائعين ما نقولكمش. غناكل وحده غنوري لكم. Voilà la fin. C'est très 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 bon. Je vous ai dit. Je goûte un et je vous montre à l'intérieur c'est comment. Bismillah. trop bon. trop beau البنات، تيجيو هائلين جدا ما نقولكمش. الريحه ديال الثوم والريحه ديال العطريه والريحه ديال الحوت ما نقولكمش، رائعين جدا. Sur ceci, moi je vous dis pas, ils sont trop beaux.
اتري بيانتو ان شاء الله بوغ نوفل فيديو. نقول لكم شكرا لكم البنات، وما تنساوش الدعم ديالكم والدعوات ديالكم. حتى الفيديو الجاي ان شاء الله. السلام عليكم ورحمه الله. لا تنسى الاشتراك في القناة ومن ثم تفعيل الجرس، وأيضا ادعمنا باللايك.